قائمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ بھرا دے قاتلاں آ کے، بھرا دے قاتلاں آ کے لٹی اوندی ردا توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ بھرا دے قاتلاں آ کے، بھرا دے قاتلاں آ کے لٹی اوندی ردا توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ 18 سال تئیں جیکوں پلیندی رہی غلافاں وچ۔ 18 سال تئیں جیکوں پلیندی رہی غلافاں وچ۔ اوں سوہݨے پتر کوں سینے، اوں سوہݨے پتر کوں سینے دے وچ نیزہ لڳا توڑے نمازوں دی قضا کائنی۔ اوں سوہݨے پتر دے سینے، اوں سوہݨے پتر دے سینے دے وچ نیزہ لڳا توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ ݙوہیں ہتھ ہن رجھے ہوئے تے محمل پئے پلاݨے ہن۔ ݙوہیں ہتھ ہن رجھے ہوئے تے محمل پئے پلاݨے ہن۔ پندھ 1600 میلاں دا، پندھ 1600 میلاں دا، ہئی اوکھی سجدہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ ݙوہیں ہتھ ہن رجھے ہوئے تے محمل پئے پلاݨے ہن۔ ݙوہیں ہتھ ہن رجھے ہوئے تے محمل پئے پلاݨے ہن۔ پندھ 1600 میلاں دا، پندھ 1600 میلاں دا، ہئی اوکھی سجدہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں دی قضا کائنی۔ جیندی آواز کوں بابے دے لہجے وچ لکائے خالق۔ جیندی آواز کوں بابے دے لہجے وچ لکائے خالق۔ جیندا نبیاں توں پردہ، جیندا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی قائم گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی۔ جیندی آواز کوں بابے دے لہجے وچ لکائے خالق۔ جیندی آواز کوں بابے دے لہجے وچ لکائے خالق۔ جیندا نبیاں توں پردہ، جیندا نبیاں توں پردہ، او تھی ڳئی بے ردا توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی۔ جیکوں ویرݨ نمازی دا، ٻہوں ہا ماݨ غازی دا۔ جیکوں ویرݨ نمازی دا، ٻہوں ہا ماݨ غازی دا۔ ݙوہیں بازو کٹا جھݨ ڳئے، ݙوہیں بازو کٹا جھݨ ڳئے، اوندا غازی بھرا توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی۔ جیندا قائم رکوع رہ ڳئے، نہ ہتھ پاسے توں چمدا۔ جیندا قائم رکوع رہ ڳئے، نہ ہتھ پاسے توں چمدا۔ ایں حال اچ آ کے ٻچڑے دی، ایں حال اچ آ کے ٻچڑے دی، کیتی مقتل صفا توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی۔ جیڑھا اڄ تئیں کفن دے وچ لہو روندے رداواں کوں۔ جیڑھا اڄ تئیں کفن دے وچ لہو روندے رداواں کوں۔ اوں جھڑدی شام دی بھیڑ اچ، اوں جھڑدی شام دی بھیڑ اچ ݙٹھی ہے اپݨی ماء توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی علی دی، دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑیں، نماز اوندی قضا کائنی۔ جیڑھی زینت ہئی بابے دی، قتل تھئی او بازاراں وچ۔ جیڑھی زینت ہئی بابے دی، قتل تھئی او بازاراں وچ۔ اوندا نیزے اتے روندا، اوندا نیزے اتے روندا، ریہا عادل گواہ توڑیں، نماز اوندی دی قضا کائنی، علی دی دھی دی کربل وچ جلائی ڳئی خیمہ گاہ توڑے نمازوں۔